منی پیرک ءِ پلکی پیتی۔ اے کسہ ءِ نبشتہ کنگ ءَ ساری من گولی وارتہ۔ انچو پہ دیمی نہ، بلکیں سہرکیں گولی۔ بے گولی ءَ منی دست درہاں۔ اگاں من گولی مہ وراں، کسے منا چہ ڈنا گیپت و منی لوگا کاری، یا کہ نیاریت ہم۔ مردم دم براں، انچو کہ من دم برتگاں۔ مردم گوشاں کہ من چہ کراں بازاراں کنڈ جناں۔ منی لوگ ءِ تہا ہم دو مزنیں کنڈ ہا، بلے اے کنڈ کرگوشکاں جتگاں۔ ہما کرگوشک کہ ہر شپ منی وابا کایاں۔ بلے برے برے من اے روچ رحمانی ءَ ہم دیستگاں کنڈ جنگا۔ من ہمشانی شوہازا بازار ءِ چاریں کنڈاں چکراں، برے جنگلاں ہم سر جناں۔ پیرک ءِ مرگا پد بس یک پلکی پیتی مئے لوگا پشت کپتگ۔ نہ آئیا زمینے ہست ات، نہ کہ ڈگارے۔ مردمانی پت و پیرک کہ مراں، پہ آیاں چیزے نہ چیزے پشت گیجاں۔ منی واستا بس آئی ءِ پلکی پیتی پشت کپتگ۔ پیرک ءِ زندا من بہ اے پیتی پچ بوگا ندیست، بلے آئی ءِ مرگا پد بلکا اے پلکی پیتی کسا را دست جنگ نیشت۔ آ گوشی، لوگ ءِ درائیں چیزاں بزورے، بلے اے پیتی ءَ دست مجنے۔ بلک ءِ پندول ءَ بس ہمے پیتی ءِ کلیت و لہتے زر کہ آئی ءَ ربلکی ءِ سرا پتاتگ اتاں۔ وہدے کہ من پیتی ءِ نام گپت، آئی ءَ وتی مورک مجینت۔ من باز جہد کو، بلے من بہ نزانت کہ اے پیتی ءِ تہا چی مان و کجام نزبوتک اشی ءِ تہا پیرک ءَ چیر داتہ۔ من چہ کسانی ءَ وتی لوگ ءَ نہ بوتگاں۔ پت و ساکیانی تہا کپتگ و ہمودا مرتہ و مات لوگ پہ لوگ۔ منا چہ کسانی ءَ بلک ءَ و پیرک ءَ رودینتہ۔ مئے لوگ ءِ دیما مسیتے بوتہ کہ پیرک ہمشی پیش امام بوتہ۔ لوگ ءِ تہ ءَ یکے چک من بوتگاں۔ پمیشکا بلک ءَ منی ہر تما پورا کتہ۔ پیرک ءِ پنشن و پدا حقداری مارا بس بوتگ۔ منا یات ایں کہ یک روچے من گوشت کہ منی سنگت ءَ کپینجر ہا، من ہم لوٹاں۔ بلک یہ کہریں روچا جنان و پروشان بوت و شت کوہا و پہ من کپینجری چکے آورت۔ واتر کہ بو، آئیا داں سہ روچا انچیں گوہریں تپیا گپت کہ کسا نگوشت زندگ بی۔ یک برے ٹیری لیبا شریفہ ءِ چکا منا جت و من وون و وون ریچ لوگا آتکاں۔ اے روچا بلکا، منی بلکا شریفہ ءِ کمپانا مردم پہ نندگا نشت، تانکہ روچ مرچی شریفہ ءِ لوگ ءِ مردم گوں ما زہراں۔ بلکا وتی ہچ چیز چہ من دوستر نداشت۔ اگاں منا سردردیاں ہم بگپتیں، آ سجہیں شپا آگاہ بوت۔ اگاں کسے ءَ ٹیکی یے دیم دات، آئی ءَ چہ درستاں چیر دات و پہ من ایر کو۔ بلے یک چیزے چہ من دوستر اتی، پیرک ءِ پلکی پیتی۔ یک روچے من شہر ءَ روگ ءَ اتاں و سامان باز اتاں۔ من کوکار کت و پیتی لگتے جت کہ تئی مرد ءِ ہزانگ ہمے پیتی ءَ انت۔ تو اشی ءَ کبر ءَ برے گوں۔ بلک ءَ ہچ نہ گوشت۔ رندا چاراں گشان ءَ وتی ارساں پہک کنان انت۔ آ روچ ءَ رند من اے پیتی ءِ نام نہ گپت۔ پیرک ءِ مرگ ءَ پد بلک ءِ مہر پہ پیتی ءَ گیش بوان ات۔ آ ہمے ترس ءَ چہ لوگ ءَ در نیاتک کہ کسے آئی ءِ پیتی ءَ دست مجنت۔ گڈی روچاں بلک وتی ہوش ءَ نہ ات۔ آئی ءِ پندول چہ سہرکیں گولی ءَ پر ات۔ انچو کہ چہ واب ءَ پاد آتک، دو دو سہرکیں گولی وارت۔ گوشتی کہ منی دل ءَ وسواس انت۔ گوشے چیزے ہراب بوگی انت۔ بلک کم کم ءَ گنوک بوان ات۔ ہچ چیزے سود نیست ات۔ بندات ءَ مردمانی نام شموشتاں، پدا رنگ۔ آئی ءَ وتی ورگ ءِ سود نیست ات۔ آئی ءَ سر سر جت کہ کسے آئی ءِ پلکی پیتی ءَ با۔ آئی ءِ رنگ رنگیں گدی چنڈ ہمے پیتی ءَ پتات کہ کسے مدزی۔ یک روچے ہمساہگاں من ءَ توار کت کہ بیا تئی بلک گنوک ایں۔ وتی زراں ریچگا ایں، گوشانی بال داتہ، اے گڈی روچ ات۔ ایشی ءَ پد آئی ءَ ہچ چیزے سما نیست۔ وہدے کہ من بلک قبر ءَ ایر دات، آئی ءِ پشت کپتگیں چیز ہمے پلکی پیتی ءِ کلیت ءُ دو پتاتگیں، دو سہرکیں گولی اتاں، دو پتا سہریں گولی اتاں۔ قرآن وانی بو، ہیرات بو، مردماں اینچو نگریت کہ پہ پیرک ءَ گریتگ اتش۔ بازینی ءَ گوشت کہ شر ایں، وتی جانی چٹینتہ۔ اے پیری ءَ جنینی نیست، کئیا اینچو بڈ ءُ سر کتگ ءَ؟ منی ہیال انگت گوں پیرک ءِ پلکی پیتی ءَ۔ مردمانی روگ ءَ پد من کلیت زرت ءُ پہ پلکی پیتی ءَ آتکاں۔ من وس کو، منی دل ءَ نہ منّے۔ گوشے من ءَ وسواسے ءَ گپت۔ پلکی پیتی ءِ پچ کنگ ءَ من ءَ سما بوت کہ من کسانیں جنکے ءِ گداں پہ زور در کنگ ءَ آں۔ من تاں دیر ءَ ہمے پیتی ءِ دیم ءَ نشتاں کہ اے وسواس کمتر بہ بیت۔ بلے گوں من اے کسانیں پیتی ءِ کبل پچ نہ بوت۔ اگہ اے کلیت بلک ءَ قبر ءَ ہم ببرتیناں گوں من اے کسانیں کبل دست ءِ سرا پچ کت کتگ ات۔ بلے نوں اے پہ من کوہے ءَ کہ سرینگ نہ بوت۔ من دریگ ءَ چارت، تہاری ءَ من پیتی زرت ءُ چہ دمک ءَ، چہ میتگ ءَ دور کنڈے جت۔ پلکی پیتی کل کو۔ گوشے پیتی ءَ ہم بلک ءُ پیرک ءِ ہواری ءَ ساہ داتگ ات۔ اے پیتی ءِ کل کنگ پہ من انچو گران ات، چو کہ پتے وتی یکیں ورنائیں چک ءَ کل بکن۔ کم کم ءَ بلک ءِ وسواس منی تہا پترتگ ات۔ منی دست درگ ءَ اتاں۔ من وس کو، بلے منی دستانی لرزگ ہلاس نہ بو۔ من وس کو، بلے منی دستانی لرزگ ہلاس نہ بو۔ من ءَ یات ایں بلک ءِ پشت کپتگیں دوئیں سہرکیں گولیانی پتا منی دست ءَ اتاں ءُ دو کرگوشک لوگ ءِ تہا کنڈ جنگ ءَ۔